ناظرين ڪنڌڪوٽ جي ڪچي ۾ S S P Amjad Shaikh جي اڳواڻي ۾ مغوين جي بازيابي لاء آپريشن جاري آهي ان حوالي سان وڌيڪ تفصيل معلوم ڪري رهيا آهيون مهراڻ ٽي وي جي رپورٽر غلام رسول ميراڻي کان جي غلام رسول وڌيڪ ڇا تفصيل آهن. ها جي بلڪل هي ڪنڌڪوٽ دراني مهر ڪچي جي علائقي ۾ S S P Amjad Shaikh جي اڳواڻي ۾ ضلعي جي مختلف ٿاڻن جي پوليس جو جيڪو آهي ته مغوين جي بازيابي ۽ ڏوهارين خلاف جيڪو آپريشن آهي اهو مسلسل 11 ڏينهن کان جيڪو آهي اهو جاري آهي ۽ آپريشن دوران پوليس ۽ ڏوهارين وچ ۾ جيڪو آهي اهو وقفي وقفي سان جيڪو آهي فائرنگ جو جيڪو سلسلو آهي اهو به هلندڙ آهي ۽ فائرنگ سبب جيڪو آهي ته ان سلسلي ۾ S S P Amjad Shaikh اها دعويٰ ڪئي آهي ته ٻه ڌاڙيل جيڪي آهن ان فائرنگ ۾ جيڪو آهي ته پوليس جي فائرنگ ۾ زخمي ٿيا آهن ۽ هن وقت جيڪو آپريشن آهي اهو جاري آهي ۽ آپريشن دوران ڏوهارين جا جيڪي ڪيترائي جيڪي ٺڪاڻا آهن اهي تباهه ڪيا ويا آهن ۽ آپريشن جيڪو آهي ته هن وقت به هلي پيو. ايس ايس پي جو چوڻ آهي ته مغوين جي بازيابي ۽ ڏوهارين جي گرفتاري تائين جيڪو هي آپريشن آهي اهو جاري رکيو ويندو ۽ هن وقت به جيڪو آهي ته ضلعي جي مختلف ٿاڻن جي جيڪي پوليس آهي اها هيوي مشينري، اي پي سي چئن، بڪتربند گاڏين ۽ مختلف جيڪي پوليس موبائلون آهن انهن انهن سميت جيڪو آهي ته هي آپريشن جيڪو آهي ته هلي پيو ۽ ضلعي جي مختلف ٿاڻن جي جيڪي پوليس آهي اها ڪچي ۾ جيڪو آهي ته اها آپريشن ڪري پئي ۽ ڏوهارين جا جيڪي جيڪو ڏوهارين جو جيڪو گهيرو آهي اهو تنگ ڪيو ويو آهي ۽ هن وقت جيڪو آپريشن آهي اهو جاري آهي ۽ ايس ايس پي جو چوڻ آهي ته جيڪي بقايا مغوي آهن اهي بازياب ڪرايا ويندا ۽ ڏوهارين جي ڏوهارين کي گرفتار ڪرڻ تائين جيڪو هي آپريشن آهي اهو جاري رهندو. جي. غلام رسول اوهان جي مهرباني.